Bismillahirrahmanirrahim. Elhamdülillah ve salatu ve selamu ala Resulillah. مسلمانانی بەڕێز و خۆشەویست، میوانانی ماڵی خوای پەروەردیگار، ڕۆژ و وانانی مانگی ڕەمەزان لەو کاتە پیرۆزە و لەو شوێنە پیرۆزە سەلام و ڕەحمەت و بەرەکەتی خوای پەروەردیگار بڕژێ بەسەر دڵ و دەروونی هەموو لایەکمان. مسلمانە بەڕێزەکان، لە وتاری ئەمڕۆماندا بە یارمەتی خوای پەروەردیگار بەردەوام دەبین لە باسکردنی پێغەمبەران عەلەیهم سەلات وەسەلام. ئەمڕۆ دەچینە خزمەت پێغەمبەرێکی تر عەلەیهی سەلات وەسەلام، ئەویش ئیسماعیل پێغەمبەرە عەلەیهی سەلات وەسەلام. ئیسماعیل پێغەمبەر کە کوڕی ئیبراهیمە عەلەیهی سەلات و عەلەیهم سەلات وەسەلام و کوڕە گەورەیەتی، دوای باسی دەکەین ئینشاءاللە. خوای پەروەردگار لە سوورەتی مەریەم دەفەرمێ: واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا وكان يأمر أهله بالصلاة والزكاة وكان عند ربه مرضيا. خوای پەروەردگار دەفەرمێ بە پێغەمبەری پێشەوا عەلەیهی سەلات وەسەلام باس و خواس و یادی ئیسماعیل بکە لە بۆ ئومەتەکەت کە ئیسماعیل چ کەسێک بووە، نێردراوی خوای پەروەردگار بووە. واذكر في الكتاب إسماعيل، واتە لە کتاب، واتە لە قورئانی پیرۆزدا باس بکە باس و خواسی ئیسماعیل عەلەیهی سەلات وەسەلام کە یەکەمین کوڕی ئیبراهیم بووە و کوڕە گەورەی ئیبراهیم بووە عەلەیهم السەلات وەسەلام. إنه كان صادق الوعد، بە دڵنیایی و بەبێ گومان ئیسماعیل بەڵێن ڕاست بوو. ئیسماعیل بەڵێنی ڕاست بوو. جا لە هەموو بەڵێنەکان دیارتر و زەقترین ئەو ڕاستی کە لێ دێتە جێ ئەوەیە کە باوکی گوتی ئەمن دەمەوێ سەرت ببڕم، کە گوتی یا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. یەکسەر بەبێ دوودڵی کە باوکی پرسیاری لێکرد، بەبێ دوودڵی یەکسەر گوتی ئەمن ئینشاءالله بەویستی خوای پەروەردگار لە خۆڕاگران دەبم، ئەوەی فەرمانت پێکرا بیکە. یعنی دیارترین وعدەکانی ئیسماعیل عەلەیهی سەلات وەسەلام فیداکاریە، سەربڕین خۆی کە هاتە سەر سەربڕین لە پێناوی خوای پەروەردگار و بە باوکی خۆی دەڵێ فەرمانی خوا جێبەجێ بکە ئەوەی کە فەرمانت پێکرایە. کەواتە صادق الوعد کە خوای پەروەردگار باسی دەکا، صادق الوعد فعلا گومانی تێدا نییە کە خوای پەروەردگار باسی دەکا، باسەکە تەواو. جا خوای پەروەردگار کە دەفەرمێ پرسیاری لێ کرد کە ئەتوو ئیسماعیل ڕەزا و ڕەحمەت عەلەیهی سەلات وەسەلام بەبێ گومان فەرمووی باوکە گیان بیکە ئەوەی کە فەرمان پێکرا. وەکانە ڕەسولا نەبیە، ئیسماعیل هەم ڕەسولە هەم نەبیە عەلەیهی سەلات وەسەلام. جا زانایان دەفەرموون ئایا مابەینی ڕەسول و نەبی جیاوازیان چییە؟ فەرق چییە لەو بینەیدا کە دەفەرمێ هەم ڕەسولە هەم نەبیە ئیسماعیل عەلەیهی سەلات وەسەلام؟ کە زانایان دەفەرموون، زۆرینەی زانایان دەفەرموون بێگومان هەرچی ڕەسول بێ نەبیشە، بەڵام هەرچی نەبی بێ ڕەسول نییە. نەبی ئەوەیە کە خوای پەروەردگار هەواڵی پێداوە. جا زۆربەی زانایان کە لە تەفسیرەکان باس دەکەن دەرێن نەبی ئەوەیە کە خوای پەروەردگار هەواڵی پێداوە، لۆ خۆی پێغەمبەرە، بەڵام فەرمانی پێ نەکردیە کە ئەو پەیامەی خوای پەروەردگار بە خەڵک ڕابگەینی. بەڵام ڕەسوول خوای پەروەردگار هەم پەیامی لۆ ناردیە هەم فەرمانیشی پێکردیە، ملزەمی کردیە لەسەر ئەو پەیامەی کە بە خەڵک ڕابگەینی. بەڵام ڕایەکی تر هەیە کە دەڵێن، هەندێکی تریش دەڵێن نەبی کەسێکە مەرج نییە خاوەنی پەیام و ڕیسالە بێ و خوای پەروەردگار ڕیسالە بووی لە بۆ ناردیە، بەڵام لە هەمان کاتیشدا کە خوای پەروەردگار کردیتی بە پێغەمبەر، کردیتی بە نەبی،. Nebî واتە هەواڵپێدراو یاخود هەواڵدەر. ڕەسووڵ یەعنی پەیامبەر کە پەیامی خوای پەروەردگاری لۆ هاتیە و خوای پەروەردگار فەرمانی پێکردی ئەو پەیامەش ڕابگەینی. دەڵێن مەرج نییە هەرچی کە نەبی بی خاوەنی کتێب بی کتێبی لۆ هاتبی، بەڵام لە ئەوەی ڕەسوولە هەموویان خاوەن کتێب و بەرنامە و خوای پەروەردگار ڕیسالەی لە بۆ ناردینە و و بە خەڵکیشیان ڕاگەیاندیە. کەواتە بەڕای دووەم هەموو پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام فەرمانیان بە خەڵک کردیە کە بێن لە بۆ دینی خوای پەروەردگار، جا ئەوانەی خاوەن پەیامن و ڕیسالەیان لە بۆ هاتیە ئەوان هەم پەیامەکەیان هەم بە خۆیان فەرمانیان پێکراوە کە ڕابگەیەندرێ، بەڵام پێغەمبەرانی تر ئەوانەی پەیامیان لە بۆ نەهاتیە ئەوان ئیشیان بە پەیامی پێغەمبەرەکانی پێشە خۆیان کردیە هەتا پێغەمبەرێکی تر هاتیە و کە ڕیسالەی لە بۆ هاتیە و لە دوای ئەویش فەرمان بەوە کرایە. کەواتە ڕای یەکەم دەڵێن پەیوەست نییە بەوەی کە ڕابگەینی نەبی، بەڵام ڕەسوول دەبی ڕابگەینی، بەڵام ڕای دووەم دەرێ مەرج نییە نەبی پەیامی لە بۆ هاتبی، بەڵام کە سروشی خوای پەروەردگاری لە بۆ هاتیە، وەحی لە بۆ هاتیە، بووە بە پێغەمبەر و و فەرمانیشی بە خەڵک کردیە بە پەیامی پێغەمبەرەکەی پێشە خۆی علیهم الصلاة والسلام. و شەرتیش نییە پێغەمبەران مەسەلەن ئەوەی کە پەیامی لۆ هات ئیشی بە هیچ پەیامێکی تر نەکردبی، بەڵکو پێغەمبەرانی پێشتریش هەر کەسە و هاتینە لە دوای یەک هەر هەمووی کتابەکانی خوای پەروەردگاریان بەڕاست زانیە. لە بۆ نموونە عیسا عەلەیهی سەلات وەسەلام خوای پەروەردگار دەفەرمێ وقفينا على آثارهم بعيسى ابن مريم مصدقا لما بين يديه من التوراة وآتيناه الإنجيل. واتە تەوراتی بە ڕاست زانی. وە پێغەمبەری خۆمان عەلەیهی سەلات وەسەلام کتابەکانی پێشە خۆی ئەوەی کە خوای پەروەردگار لە بۆی ڕەوان کردیە هەر هەمووی بە ڕاستیان زانێ و پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام قورئان کتابەکانی پێشە خۆی بە ڕاست داناوە، بەڵام ئەو کتابانەی کە لەلایەن رب العالمین جل جلاله هاتیە نەک ئەوانەی کە دەستکاری کراینە. و ئەمەش باوەڕمان بە هەموو کتابەکان هەیە، ئەو کتابانەی کە لەلایەن رب العالمین هاتیە، كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. کەواتە ئەو کتابانەی لە لای خوای پەروەردگار هاتینە باوەڕمان بە هەر هەمووی هەیە و خوای پەروەردگار لە هەموو لایەکمان ڕازی. وكان يأمر أهله بالصلاة والزكاة و فەرمانی بە خاو خێزان و نزیکەکانی خۆی کوڕەکانی ماڵ و منداڵی خۆی کردیە هەم نوێژ بکەن هەم زەکات بدەن. کەواتە نوێژ لە ئومەتانی پێش ئێمە شەر هەبووە، ئەوجە شێوازەکەی کو بووە ئەوە شتەکە جیایە، دەنا ئەوانیش نوێژیان کردیە و ئەوانیش زەکاتیان دایە. هەر ئەوە نییە برێ وەڵاهی خەڵکەکی دوور لە ڕووی جەنابتان نەفام هەیە وەڵا ئیسلام غەرامەمان لێ دەستینی وەڵا ئەوە خۆ زەریبەیە و نازم چی، وەکو ئەعرابیە دەشتەکیەکانی کە پێشترێ ئەوانەی باوەڕیان نەبوو باسیان دەکرد. کەواتە لە ئومەتانی پێش ئێمەش زەکات هەر هەبووە، نوێژکردن هەر هەبووە و بە ڕۆژوو بوون هەبووە. یا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. ئەو عیبادەتانە هەر هەبووینە، بەڵام شێوازی جێبەجێکردنەکەیان جیاواز بوو. وكان عند ربه مرضيا. وهروها إسماعيل عليه الصلاة والسلام لەلای خوای پەروەردگار بەندەشی پەسند کراو بووە، واتە خوای پەروەردگار لێی ڕازی بووە، خوای پەروەردگار لەو بەندەی ڕازی بووە، چونکە بەندەک بووە فەرمانی خوای پەروەردگاری جێبەجێ کرد. جا ئیسماعیل عەلەیهی سەلات وەسەلام هەر وەکو باسمان کرد کوڕی ئیبراهیمە و لە دایکی ناوی هاجەرەیە، دایکی لە قورئانی پیرۆز ناوی نەهاتیە، بەڵام لە کتێبەکان باس کرایە کە ناوی هاجەرەیە، هاجەرە قبطی بووە، مصری بووە. هەر وەکو لە صحیحی بوخاریدا هاتووە ئەو کاتەی کە ئیسماعیل بووە ئیبراهیم عەلەیهی سەلات وەسەلام لە تەمەنی 86 ساڵی، والله ئەعلەم، خوای پەروەردگار ئیسماعیلی پێبەخشیوە لە تەمەنی 86 ساڵیدا. قورئان ئاماژەی پێ نەکردووە، بەڵام ئاماژەی بەوەی کردووە کە ئیسماعیل لە کاتی دەبی ئیبراهیم عەلەیهی سەلات وەسەلام تەمەنی گەورە بووە. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء. واتە خوای پەروەردگار لە قورئانی پیرۆز ئاماژەی بەوە کردیە کە تەمەنی گەورە بووە، بەڵام ئاماژەی بەوە نەکردیە کە تەمەنی چەند ساڵ بووە. بەڵام لە کتابەکان دەڵێن تەمەنی 86 ساڵ بووە ئیبراهیم عەلەیهی سەلات وەسەلام کاتێک کە خوای پەروەردگار ئیسماعیلی پێ بەخشیوە. و هەر لە کتێبەکان کە لە پەیمانی کۆندا دەڵێ کاتێ ئیسحاق کە خوای پەروەردگار ئیسحاقی بە ئیبراهیم بەخشیوە تەمەنی 100 ساڵ بووە. کەواتە وەک ئەوێ ڕۆژێش باسم کرد لە مابەینی 10 هەتا 15 ساڵ بەینیان بووە. کەواتە بە دەلیلی ئەو قسەی کە لە پەیمانی کۆن باس دەکا ئیسحاق 14 ساڵ لە ئیسماعیل گچکەترە، تەمەنی گچکەترە، لە دوای ئیسماعیل بووە. هەروەکو پاشانیش لە ئایەتەکان ئینشاءاللە باسی دەکەین کە خوای پەروەردگار ئاماژە پێ دەکەن. کەواتە ئیسماعیل یەکەم کوڕی ئیبراهیمە و کوڕە گەورەیتی، لە پاش 14 ساڵ ئەوجا خوای پەروەردگار ئیسحاقی پێ دەبەخشی. ئەوجا بۆیە لە پەیمانی کۆن هاتیە کە دەرێن ذەبیح ئیسماعیلە نەک ئیسحاق، چونکە ئەو قسە شەیە لە ناو خەڵکی هەندێک جار وێ مامۆستایانیش باس دەکەن دەرێن ذەبیح مەبەستی لە ئیسحاقە نەک لە ئیسماعیل، بەڵام قسەی ڕاست کە ئەوەیە ئیسماعیلە پێشی ئیسحاق لەدایک بووە، خوای پەروەردگار بە ئیبراهیمی بەخشیوە. جا ژمارەی ناوهێنرانی ئیسماعیل عەلەیهی سەلات وەسەلام لە قورئانی پیرۆز 12 جار ناوی لە قورئانی پیرۆز هاتیە. 12 جار ئیسماعیل ناوی لە قورئانی پیرۆز هاتیە. لە سوڕەتی بەقەرە پێنج جار هاتیە لە ئایەتی 125، 127، 133، 136، 140. واتە پێنج جار لە قورئانی پیرۆز ناوی هاتیە لە سوڕەتی بەقەرە. و لە سوڕەتی ئالی عیمران لە ئایەتی 84، لە سوڕەتی نیسا ئایەتی 163، لە سوڕەتی ئەنعام ئایەتی 86، لە سوڕەتی ئیبراهیم ئایەتی 39، لە سوڕەتی مەریەم ئایەتی 54، لە ئەنبیا 85، لە سوڕەتی ساد لە ئایەتی 48 ناوی ئیسماعیل عەلەیهی سەلات وەسەلام هاتیە. کۆی ژمارەکان دەکاتە 12 جار لە قورئانی پیرۆز ناوی ئیسماعیل هاتیە عەلەیهی سەلات وەسەلام. جا ژیان و هەڵوێستەکانی ئیسماعیل عەلەیهی سەلات وەسەلام لە کاتێکدا کە ئیبراهیم عەلەیهی سەلات وەسەلام دەیبا لە لەو شوێنە و لەو شوێنە وشکاییە و لەو کەندە و دەورەی هەموو چیایە و گەرمە و ڕق و تەقە و بێنان و ئاو و زاد و زەخیرە لەوێندەر بەبێ زەراعەت دایان دەرێ ربنا ئینی ئەسکەنت من ذریەتی، دەفەرمێ خوایە ئەمن لە هەندێک لە خاو خێزانم لە نەوەکانم هینای تێرە، کەواتە هەمووی نەهینای تێر کوانە هەندێکیان لەوێندەر بووینە من ذریەتی بواد غیر زرع غیر ذی زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة، لۆ ئەوەی کە نوێژ بەرپا بکەن. کەواتە نوێژ لە هەموو کاتەکان هەبووە برە بەڕێزەکان. خوای پەروەردگار نوێژی کە فەرز کردیە لەسەر بەندەکانی خۆی لە هەموو کاتەکان نوێژ فەرز بووە. سەجدە بردن لە بۆ ذاتی ئەڵڵا لە هەموو کاتێک دەبی سەجدە لە بۆ ذاتی ئەڵڵا بردرێ جل جلاله. کەواتە هەر لە کنەمە نییە برێ ئەرێ ئەو نوێژە لۆ بەس لەسەر ئومەتی مە فەرز کرایە و بەڵکو لەسەر ئومەتی پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام سووکیش کرایە. خوای پەروەردگار ئاسانکاریشی لۆ کردینە، کەمیشی کردەوە، بە ژمارە کەمی کردەوە، بەڵام ئەجر و پاداشتی زۆرەکەشی هەر هەیە. لەبەر ئەوەی خوای پەروەردگار ئەو ئومەتەی ڕێزی لەو ئومەتە نایە و ئەو پێغەمبەرە عەلەیهی سەلات وەسەلام خاتەم الئەنبیا محەممەد المستەفا عەلەیهی سەلات وەسەلام کە خاتەم الئەنبیایە کۆتا کتابی لۆ هاتیە، ئومەتەکەشی کۆتا ئومەتە. خوای پەروەردگار ڕێزی لە پێغەمبەر نایە عەلەیهی سەلات وەسەلام و ڕێزی لە ئومەتەکەشی نایە. ربنا ليقيموا الصلاة، خوایە ئەو هەندێک لە خاو خێزانی خۆم لێرە دانایە لەو جێگایە بێ ئاو و وشکەی لۆ ئەوەی تاوەکو نوێژ بەرپا بکەن، نوێژ بە چاشی ئەنجام بدەن، نوێژ بکەن. کەواتە گەنجی بەڕێز، برای بەڕێز، خوشکی بەڕێز، پیرێژنی بەڕێز، نوێژەکەت بە چاکی ئەنجام بدە. نوێژ دەبی نوێژ بی. چه نوێژەک نوێژە؟ إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. ئەو نوێژەی کە لە خراپە دەگێرتەوە، ئەگەر نوێژەکەت کرد لە خراپە نەیگێڕایەوە، مراجعەی نوێژەکانت بکە، نوێژەکانت تەواو نییە. ئەگەر لە خراپە نەگەڕایەوە، یەکسەر مراجعەی نوێژەکان بکە. لۆ؟ چونکە نوێژ خوای گەورە بە نەصی ئایەت دەفەرمێ إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. کەواتە. نوێژەکەت خەلەلی تێدایە لۆیێ ئەتوو لە خراپەی ناگەڕی. فاجعل, فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. خوایە دڵی خەڵکی نەرم بکە، دڵی خەڵکی لۆ ئێرە بینە، عەقڵی خەڵکی لۆ ئێرکانە بینە، تاوەکو ئاوەدانیان لەکن بی، تاوەکو ڕزق و ڕۆزی ئەو خەڵکەش بدە لەوێندەرێ، تاوەکو شوکرانە بژێری نیعمەتی تو بکەن، فەرمانی تو جێبەجێ بکەن. جا ئیبراهیم عەلەیهی سەلات وەسەلام کاتێ ئیسماعیلی کوڕی دێنێتە سەر سەربڕین، کە دەیهێنتە سەر سەربڕین، کەواتە ئەو قسەیە هەڵوەشاندنەوەی ئەو قسەی جوولەکەکانە کە دەرێن ئیسحاق بووە نەک ئیسماعیل، کەواتە ئەو کارەی ئیبراهیم عەلەیهی سەلات وەسەلام قسەی ئەوان هەڵدەوەشێنتەوە کە دەڵێن ئیسحاق بووە ذەبیح نەک ئیسماعیل بووە، بەڵام بەبێ گومان ذەبیح ئیبراهیمە، والله تعالی اعلم. جا خوای پەروەردگار باس دەکاتن لە سوڕەتی صافات کە دەفەرمێ وإن من شیعته لإبراهیم، لە نەوەکانی لە پەیڕەوانی نوح ئیبراهیم بووە عەلەیهی سەلات وەسەلام، واتە ئیبراهیم پەیڕەوی بنەماکانی ئاین، لە بنەماکانی ئاین پەیڕەوی نوح بووە عەلەیهی سەلات وەسەلام، چونکە ئیبراهیم لە دوای نوحە پەیڕەوی لە بنەماکانی ئاین پەیڕەوی نوحی کردی عەلەیهی سەلات وەسەلام. ئیذ جاء ربه بقلب سلیم، کاتێک کە بەرەو پەروەردگاری هات، هاتە لای پەروەردگاری بە دڵێکی ساغ و سەلامەت، یعنی دڵێکی پڕ ئیمان، پڕ یەقین، پڕ تەوحید. ئیبراهیم عەلەیهی سەلات وەسەلام دڵێک پڕ ئیمان، ئیمانێکی ڕاستەقینە، پڕ تەوحید، پڕ یەقین، بەبێ شک و گومان هاتە لای خوای پەروەردگار، واتە گەڕاوە لە بۆ لای خوای پەروەردگار. إذ قال لأبيه وقومه ماذا تعبدون، بە باوکی و بە قەومەکەی گۆ، بە گەلەکەی گۆت، ئایا ئەوەنگۆ چ دەپەرستن؟ ئەئیفکەن ئالیەتەن دون اللە توریدون، ئایا پەرستراوێکی درۆینە دەپەرستن جگە لە خوای پەروەردگار؟ ئەنگۆ پەرستراوێک دەپەرستن، شتێک دەپەرستن کە ئەوە درۆینەیە، حەقیقەت و ڕاستەقینە ذاتی ئەڵڵا بیپەرستن. ئەنگۆ جگە لە خوای پەروەردگار شتێک دەپەرستن، پەرستراوێک دەپەرستن کە درۆینەیە. فما ظنكم برب العالمین، ئایا چ گومانێکتان هەیە بە خوای پەروەردگار؟ ئەنگۆ خوا ناپەرستن و بت و سەنەم دەپەرستن. فنظر نظرة في النجوم، ئەوان کە ساڵانە ڕۆژ چەند ڕۆژێکیان هەبوو دەچوونە دەرێ و دەچوونە گەشت و گوزار و دەچوونە سەیرانگا و ئەوانە، دەیانویست بچنە دەرێ. ئیبراهیم تەماشای ئەستێرەی کرد و تەماشای ئاسمانی کرد، نەک خوا نەخواستە ئیبراهیم ئەستێرە پەرست ببی، ئاگامان لە خۆمان بی، یعنی گومانمان لۆ دروست نەبی. ئیبراهیم عەلەیهی سەلات وەسەلام کەما تەماشای کرد، واتە کو کەسێک کەسێک سەری سوڕ بمینێ لە قسەی کەسێکی، لە قسەی ئەوانە حەسی لە قسەکەی ئەوان ڕاگرت، یعنی وەکو برێ ئیستهزای بە عەقڵی ئەوان دەهات. کە تەماشای ئاسمانی کرد کە فقال ئینی سەقیم، گوتی ئەمن نەخۆش. جا ئەو نەخۆشیە شەد نییە نەخۆشی جەستەیی بی، وا پێدەچی کە جەستەیەکە نەخۆشیەکە نەخۆشی دەروونی بی، واتە کو کەسەک بە کەسەک، ولله مثل الاعلى، لە کوردەواری خۆمان یەک بێچێ دەرێ دەرێ ئەرێ فلان کەس دەی نەخۆش دەی وەڵای نەخۆشی دەستە تومە یان نەخۆشی دەست فلان کەسیمە. ئیبراهیمش عەلەیهی سەلات وەسەلام واتە ئەوەندە خەم و خەفەتی لەوان دەخوارد کە ئەوان خوای پەروەردگار ناپەرستن جل جلاله، دار و بەردی دەپەرستن، ئەو بت و سەنەمانەی کە بە خۆیان دایان تاشێ لە بەرد ئەوەی دەپەرستن، واتە لە دڵدا لە خەمی ئەوان لە تووڕەیی ئەوان نەخۆشە ئیبراهیم عەلەیهی سەلات وەسەلام کە ئەوان بە دوای شتێکی تر کەتینە و ڕێگە ڕاستەکە ناگرن. فتولوا عنه مدبرین، ئەوان ڕۆیشتن و بەجیان هێشت و لە شاری بە ئەوانی ڕۆیشتن و چوونە سەیرانگای خۆیان و ئیبراهیمیان بەجێشت. فراغ إلى آلهتهم فقال ألا تأكلون، جا چوو بە بتەکانی ئەوانی دەخوات، ئایا لۆ ناخۆن ئەو خواردنانەی لۆیان داناینە، لۆ ناخۆن، لۆ قسە ناکەن؟ ئەدی ئەنگۆ ئەوان خۆیان بەنگۆ هەردەدەنەوە، ئەوان ئەنگۆ دەپەرستن، سەجدەی لە بەنگۆ دەبەن، لۆ ناخۆن؟ ما لکم لا تنطقون ئایا چیتانە لۆ قسە ناکەن؟ فراغ عليهم ضربا باليمين لێیدان بە لێدانێکی توند إبراهيم عليه الصلاة والسلام فأقبلوا إليه يزفون قال أتعبدون ما تنحتون فەرمووی ئایا ئەنگۆ دەپەرستن شتێک کە بە خۆتان دروستان کردێ و داتان تاشێ دار و بەردێک بە خۆتان داتان تاشێت دەیپەرستن؟ والله خلقكم وما تعملون خوای پەروەردگار ئێوەی دروست کردیە و کردەوەکانی دروست کردیە کەواتە ئەنگۆ خوا ئەنگۆی دروست کردیە ئەنگۆ دەچن دار و بەرد دەپەرستن کە بە خۆتان داتان تاشیە. قالوا ابنوا له بنيانا فألقوه في الجحيم وتیان منزینی قەچیلە بۆ دانێن و بیخنە ناو ئاگری ئیبراهیمی بسوتێنن لۆ چونکە فأرادوا به كيدا فجعلناهم الأسفلين ئەوان دەیانویست پیلانی لە بۆ ئیبراهیم دابڕێژن بەڵام خوای پەروەردگار دەفەرمێ ئێمە ئەوانمان خستە ژێرەوەی ژێر پێیان و ئەوانمان خستە ژێرەوە و ئیبراهیم بەرز کرایەوە عليه الصلاة والسلام. وقال إني ذاهب إلى ربي سيهدين. إبراهيم عليه الصلاة والسلام فەرمووی ئەمن ڕووم لە خوای کرد و لە بۆ لای خوای پەروەردگار دەچم، خوای پەروەردگار ڕێنمونیم دەکا، ڕێم لە بۆ دەبینتەوە، ڕێم نیشان دەدا. ربی هب لی من الصالحین. پاڕایەوە لە خوای پەروەردگار، خوایە منداڵێکی چاکم پێ ببەخشە، منداڵێکی چاکم پێ ببەخشە. فبشرناه بغلام حلیم. خوای پەروەردگار دەفەرمێ مژدەمان پێدا بە کوڕێکی نەرم و نیان و لەسەرخۆ. کوڕێکی نەرم و نیان و لەسەرخۆ. گەنجە بەڕێزەکان نەرم و نیان و لەسەرخۆ بن لەگەڵ دایک و باوکتان. زۆر جاران گەنجی وا هەیە لەگەر برادەرەکەی زۆر نەرم و نیانە بەڵام لەگەر دایک و باوکی زۆر ڕەق و توند و تیژە. پێشی برێی دەرێ مامۆستا ڕیشیشم بەردایتەوە و سیواکیش دەکا و قورئانیش دەخوێنی و دەستە تەحفیزیش. ئێ باشە ئەو قورئانە ئەدی لۆ ئەوە نییە ئەو پێغەمبەرانە عەلەیهم الصلاة والسلام ئەمە پەند و ئامۆژگاریان لێ وەربگرین؟ خوای پەروەردگار دەفەرمێ کوڕێکی نەرمونیانمان پێ بەخشی فلما بلغ معه السعی قال یا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. کاتێ کە ئیسماعیل علیە الصلوة والسلام گەورە بوو لەگەڵ بابی دەست و ئیش و کار و بەردەستی بابی دەکردەوەی، ئەوجا بابی پێی گوت ئەی ڕۆڵە شیرنەکەم، ئەی کوڕەکەم، ئەی کوڕە خۆشەویستەکەم، ئەمن لە خەوم دیتیە کە ئەتوو سەر ببڕم. بزانە ئەو کوڕە نەرمونیانە بابی لە بۆ سەربڕینی بانگی دەکا کوی وەڵام دەداتەوە. بەڵام زۆر جار وەیە کوڕەکان مەبەستم ئەوی باشەکان خوای گەورە باشتریان کە ئەوانەی کە ئاگایان لەو حاڵەتەی نییە خوای گەورە هیدایەتی هەموو لایەکمان بدە گەنجەکان بابی لە بۆ شتەکی گچکە لە بۆ ئیشەکی کەم بانگی دەکا خۆی لێ توڕە دەکا وەڵامی نادێتەوە بەڵام ئیبراهیم عەلەیهی سەلات وسەلام لە بۆ سەربڕین بانگی کوڕەکەی دەکا کوڕەکەی چی پێ دەڵێ یا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. قال یا ابت، گوتی ئەی باوکە گیان، ئەی باوکە گیان، بیکە ئەوەی کە فەرمانت پێ کراوە، بە ویستی خوای پەروەردگار لە خۆ ڕاگران دەبم. جا فەرمووی بە ویستی خوای پەروەردگار ان شاء الله لە خۆ ڕاگران دەبم. نەیگو ئەمن خۆ ڕاگرم، گوتی لە خۆ ڕاگران دەبم، واتە خۆ ڕاگر زۆرن. ناوی ئینسان هە نەفسی خۆی پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام حەتا قسەکردنیشیان زۆر لەگەڵ ئێمە جیاوازە قسەکردنیشیان لەگەڵ قسەکردنی ئێمە دوعاکردنیان لەگە دوعاکردنی ئێمە پاڕانەوەیان لەگە پاڕانەوەی ئێمە ئێمە حەق وایە بە شوێن ئەواندا بچین بزانین ئەوان چیان کردیە لە هەڵسوکەوتیان لە عیبادەتیان لە پاڕانەوەیان لە قسەکردنیان پەند و ئامۆژگاریان لێ لێیان فێرە عەقڵ بین لێیان فێرە دینداری بین. فلما اسلما وتله للجبین لە کاتێکدا کە هەردووکیان ملکەچ بوون اسلما واتە هەم ئیبراهیم عەلەیهی سەلات وسلام تەسلیمی فەرمانی خوای بوو کە جەرشی خۆی لە بن چەقۆی بنێ هەم ئیسماعیل عەلەیهی سەلات وسلام کە تەسلیمی فەرمانی خوای بوو لەبەر دەستی بابی درێژ بی بابی سەری بڕیە پێناوی خوای پەروەردگار. فلما اسلما وتله للجبین کە لە پەو ڕووی دانا و ڕووی لە خۆی نەکرد پشتە ملی لە خۆی کرد یعنی هەندێک لە زانایان دەڵێن چەقوشی بە ملی داهینا هەندێک دەڵێن چەقۆی لەسەر ملی دانا کاتێ ونادیناه ان یا ابراهیم خوای پەروەردگار باشتر بانگی کرد. Ey Îbrahîm قد صدقت الرؤیا ئەتوو ئەو خەونەی کە دیتت فەرمانی ئەو خەونەت کە فەرمانمان پێکردی لە خەودا ئەتوو جێبەجێت کرد تەواو ئەتوو ڕاستگۆ بووی لەگەڵ خەونەکەی خۆت فەرمانەکەی خۆت جێبەجێ کرد. انا کذلک نجزی المحسنین ئا ئەمە بە هەمان شێوە کەسانی چاکەکار پاداشتیان دەدەینەوە. بەڕێزەکان با چاکەکار بین لە پێناوی خوای پەروەردگار چونکە خوای پەروەردگار دەفەرمێ هەر کەسێک وەکو ئەو پێغەمبەرانە چاکەکار بی ئەوها پاڕانەوە بکە ئەوها خواپەرست بی بە هەمان شێوە ڕزگاری دەکەین کەواتە ڕزگار بوونمان گەڕانەوەمان لە بۆ لای خوای پەروەردگارە هەر وەکو ئیبراهیم عەلەیهی سەلات وەسەلام اذ جاء ربه بقلب سلیم اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین تەواو تەسلیم بوو. ان هذا لهو البلاء المبین ئەوە تاقیکردنەوەیەکی زۆر گەورە و تاقیکردنەوەیەکی زۆر ڕوون و ئاشکرایە کە ئیبراهیم عەلەیهی سەلات وەسەلام تاقی کراوە خوای پەروەردگار تاقی کردەوە بەوەی کە کوڕەکەی لە پێناوی خوای پەروەردگار سەر ببڕێ. وفدیناه بذبح عظیم خوای پەروەردگار قەرەبووی سەربڕینی ئیسماعیلی کردەوە عەلەیهی سەلات وەسەلام ئیسماعیل کە بەرانێکی قەڵەو بەرانێکی گەورەی لە بۆ ڕەوان کرد کە لە باتی ئیسماعیلی سەر ببڕی چونکە ئەو فەرمانی خوای پەروەردگاری جێبەجێ کرد ڕاستگۆ بوو لە خەونەکەی خۆی و ئیسماعیلیش ڕاستگۆ بوو لەگەڵ باوکی کە گوتی قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللە من الصابرین هەردووکیان ڕاستگۆ بوون خوای پەروەردگار دەفەرمێ بە هەمان شێوە پاداشتی چاکەکاران دەدەینەوە بەرانێکی ڕەوان کرد لە قەرەبووی ئیسماعیل وترکنا علیه فی الآخرین سلام علی ئیبراهیم خوای پەروەردگار دەفەرمێ ناو و ناوبانگی ئیبراهیممان بەجێهێشت لە بۆ ئەوەکانی تر لە بۆ ئوممەتەکانی تر لە ناو ئەوەکانی تر کە سەلام لە ئیبراهیم بکەن. ئێستاش ئێمە کە لە نوێژەکاندا اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم سلام لەسەر ئیبراهیم دەکرێ و کە ئومەتانی پێش خۆی خوای پەروەردگار دەفەرموێ ناو ناوبانگی ئیبراهیممان بەجێهێشت لە ناو گەلانی تر کە سەلامی خوا و خەڵکی سەلام لە ئیبراهیم بکەن عەلەیهی سەلات وسلام كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين ڕاستی دەفەرمێ ئیبراهیم لەو بەندە باشانەی ئێمە بوو کە ئیماندارێکی ڕاستەقینە بوو ئیماندارێکی ڕاستەقینە بوو ئەوجا لە پاش ئەوە کە خوای پەروەردگار باسی قسەی ئیسماعیل دەکا عەلەیهی سەلات وەسەلام باسی سەربڕینی ئیسماعیل دەکا باسی هەناردنی قەرەبووی سەربڕینی ئیسماعیل دەکا باسی سەلام لەسەر ئیبراهیم دەکا ئەوجا پاشان دەفەرمێ وبشرناه بإسحاق نبیا من الصالحین کەواتە ذەبیح ئیسماعیلە نەک ئیسحاق عەلەیهم الصلاة والسلام و هەروەکو لە پەیمانی کۆنیش کە دەفەرمێ 14 ساڵ ئیسحاق لە ئیسماعیل گچکەتر بووە و کەواتە کاتێک کە ئیسماعیل گەیشتیتە کاتی ئەوەی کە گەورە بووە و لەگەڵ بابی ئیشی کردیە و بەردەستی باوکی کردیە، ئەوجا ئیسحاق بووە کە خوای پەروەردگار ئەوی پێ بەخشیوە. وباركنا عليه وعلى إسحاق ومن ذريتهما محسن وظالم لنفسه مبين. خوای گەورە دەفەرمێ و ئەمە بەرەکەت و پێزی خۆمان بەسەر ئیبراهیم و بەسەر ئیسماعیلدا ڕێشت و لە نەوەکانی ئەوانیش تێیاندا هەیە کەسی زۆر چاکن و تێشیاندا هەیە زوڵمی لە نەفسی خۆی کردیە لە فەرمانی خوای پەروەردگار لادەدا. زۆر خەڵک هەیە کەسێک دەبینی چەند منداڵێکی هەیە منداڵەکان هەندێکیان باشن و هەندێکیان خراپن و لەو فەرمانەی لادەدەن. جا خوای پەروەردگار کە باسیان دەکا بۆ ئەوەی ئێمە پەند و ئامۆژگاری لە ژیانی ئەو پێغەمبەرانە عەلەیهم الصلاة والسلام وەربگرین بە ژیانی خۆماندا بچینەوە لاپەڕەکانی ژیانی خۆمان هەڵبدەینەوە لۆ ئەوەی بگەڕێینەوە لای خوای پەروەردگار بە دڵێکی ڕاست و دروست بە ئیمانێکی ڕاستەقینە بە بێ گومان بە یەقین بگەڕێنەوە لای زاتی ئەڵڵا و تەوبە و ئیستیغفار بکەین. و تەنها زاتی اللە بپەرستین و داوا هەر لە خوای پەروەردگار بکەین و هەر لە خوا بپاڕێینەوە هەرچی دەمانەوێ داوا لە خوای بکەین. یاڕەبی خوایە لۆ خاتری گەورەی خۆت لێت دەپاڕێینەوە بە ناوە جوانەکانت بە سیفەتە بەرزەکانت بە ئیسمی ئەعزەمت خوایە لە گوناهەکانمان خۆش بی یاڕەبی خودایە لە گوناهەکانمان خۆش بی یاڕەبی خودایە تەوبەمان لێ قەبوڵ بکەی یاڕەبی خودایە نوێژ و عیبادەت و ڕاوەستانەکانمان قورئان خوێندنەکانمان پاڕانەوەکانمان لێ قەبوڵ بکەی یاڕەبی خودایە ئەوانەی منداڵیان نیە منداڵی سالحیان پێ ببەخشی ئەوانەی منداڵیان هەیە منداڵەکانیان لە بۆ تەمەندرێژ و سالح بکەی یاڕەبی خودایە لە دایک و باوکمان خۆش بی یاڕەبی خودایە بە لیقای خۆتمان شاد بکەی یاڕەبی خودایە لێمان ڕازی بی یاڕەبی خودایە لەسەر حەوزی کەوسەر بە دەستی محمد المصطفی علیه الصلاة والسلام تێراومان بکەی یاڕەبی خودایە بە بەر شەفاعەتی ئەو پێغەمبەرەمان بێخی علیه الصلاة والسلام یاڕەبی خودایە بە ڕەحم خۆت ڕەحم بەو شارە و بەو وڵاتە و بە وڵاتی موسڵمانان بکەی یاڕەبی خودایە بەینی دایک و باوک و منداڵەکان خۆش بکەی یاڕەبی خودایە بەینی ژن و مێردەکان خۆش بکەی یاڕەبی خودایە تۆی برایەتی لە ناوماندا بڕوێنی یاڕەبی خودایە بەرەکەتی ئاسمانمان بەسەردا بڕژێنی وایە بەرەکەتی عاردیمان لە بۆ دەربینی یاڕەبی خودایە دڵی دەوڵەمەندەکان سەخی بکەی خوایە دڵی فەقیرەکان سەبر و ئارامی بەسەردا بڕێژی کە سەبر بگرن یاڕەبی خودایە هەر کەسێک خەم و ناخۆشی هەیە خوایە خەم و ناخۆشیەکانی بڕەوێنیەوە خوایە هەر کەسێک قەرزدارە قەرزەکانی لە بۆ چارەسەر بکەی خوایە هەر کەسێک خانی و جێگە و ڕێگەی نیە خوایە خانی و جێگە و ڕێگەی لە بۆ دابین بکەی یاڕەبی خودایە بە ڕەحم خۆت ڕەحم بەو شارە و بەو وڵاتە و وڵاتی موسڵمانان بکەی سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمين.